Bonjour, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais essayer de présenter un fiche de lecture de la boîte à merveilles. Les fiches de la lecture, soit de la boîte, soit d'Antigone, soit de le dernier jour d'un condamné, sont des choses اللي خاصنا نعرفوهم 100%. يعني بلا ماشي واحد يقول لك سير عرفهم، il le faut انك تعرفهم. غادي نديرو هاد لا فيش ديال لا ليكتور، وابخي ان شاء الله في لي فيديو سويفون غادي نديرو pas mal de questions qui تحطوا في les compréhensions ديال les œuvres. Alors غادي نبداو ان شاء الله بلا première chose بلا boîte à merveilles. دونك هي la première œuvre اللي مقراها الوزاره اللي كتحط في البروغرام ديال الفرنسي. من لي شوز اللي خاصنا نعرفوها في لا بوîte à merveilles هي لو تيتر دو لوفر. دونك انا غادي نقرا واحد لوفر il faut نعرف لو تيتر ديالها. شنو هي الحاجه اللي يعني اللي بزاف ديال لا ماجوريتي ما كيردوش ليها البال وتقدر تغلطهم في هذاك لو تيتر، هي طريقه الكتابه. داكوغ، لا بوîte à merveilles écrite comme ça. لا بوîte à merveilles شحال من واحد يعني كيتصيد في ديك الكتبه. داكوغ، ونوبلي با ان لو تيتر ديال لوفر خاصو يكون يعني كومونس بيان سور بلا ماجيسكول. لا دوزيام شوز هي لو نون دو لوتور. دونك انا غادي نقرا واحد لوفر il faut نعرف لوتور ديالها، نسبا اللي هو الكاتب ديالها، وبيان لو دراماتورج، لو بويت الا كانت بويزي. دونك لو نون دو لوتور هنا عندنا هو احمد السفريوي لي écrite comme ça. d'accord. احمد، ونوبلي با ان لو اس et لو ا يعني البدايه ديال لو نون ديالو ديال لو برينون ديالو il faut تكون ماجيسكول. دونك n'oublie pas. Donc écrite comme ça. Alors le titre de l'œuvre, le nom de l'auteur, le siècle. Les événements يعني voilà pas les événements مهم فين ترى يعني le siècle القرن. d'accord ديال هاد l'œuvre c'est le 20e siècle. donc من الأحسن نديرو ليها voilà M باش تكون comme le 20e siècle. Alors الحاجه اللي كندوخو فيها بزاف هي لا دات دو باريسيون، دات d'écriture، دات دو بوبليكاسيون اللي هي فريمون ديال لا باريسيون. با مال دو شوز يعني بزاف ديال لي دات اللي كنتلفو فيهم، وسورتو هذا هو المشكل اللي كنلقاو في ليستوار جيو، مي شويه ديال التركيز با بلوس. الوغ لا دات d'écriture يعني امتى تكتبات. لافغ تكتبات في 1952. D'accord. Donc l'œuvre تكتبات في 1952 et publiée en 1954. هادو دي شوز اللي خاصنا نعرفوهم، يعني كانت دازت عامين تكتبات في 52 و فوالا فا بوبليي يعني تنشرات كوم سا في 1954 1954. alors le genre de le genre littéraire. لو جونغ ليتيرير كيخلطوا فيه بزاف وسورتو اللي باغيين يزربوا سي با وداك لو ستريس في لو جور ديال لو ريجيونال كيديروا اوتوبيوغرافيك الوغ كو فو يعني ماشي اوتوبيوغرافيك سي اون رومان اوتوبيوغرافيك. ضروري ما نزيدو ديك رومان. بوركوا؟ لان الاوتوبيوغرافيك هي انسان او بيان لوتور كيعاود على حياته. داكوغ، يعني ما كيزيد فيها ما كينقص فيها. ou le personnage l'autobiographique, le personnage principal ou l'auteur ou le narrateur. Alors في la boîte à merveilles non, عندنا l'auteur c'est Ahmed Sefrioui alors que le narrateur c'est Sidi Mohamed. d'accord. ou Ahmed Sefrioui يعني راه différent que Sidi Mohamed. alors le genre littéraire c'est une roman, d'accord, autobiographique. Voilà, comme ça j'espère là, tu vois l'essentiel. Roman autobiographique. Alors نمشيو le narrateur. donc l'auteur ماشي هو le narrateur. d'accord. l'auteur راه هو اللي كيدير لينا voilà الكاتب alors que le narrateur هو الراوي اللي كيروي لينا l'histoire. donc le narrateur اللي كيروي لينا هو سيدي محمد اللي هو enfant de 6 ans. سيدي دونك محمد. داكوغ، نوبلي با ان راه اسم اللي غادي نبداوها
la majuscule. Alors, Sidi Mohamed ou entre parenthèses enfant de 6 ans. On n'oublie pas, parfois, mais chiffre l'histoire كاملة Sidi Mohamed هو اللي روى لينا. Non. parfois حتى فاش كنستعملوا لو بريزون لان لافغ ما كانش فيها غير لو باسي فوالا كان فيها غير لو باسي ولا امبارفي اكسيتيرا نو كان فيها حتى لو بريزون الوغ داك لو بريزون مارك كوا مارك كو لا بريزونس دو سيدي محمد adulte d'accord donc سيدي محمد اللي هو enfant ou aussi l'adulte لانهم بزوج كانوا قاموا لينا بالروايه مهم ديال هاد l'histoire. Alors on se passe à l'espace de l'action. Donc l'espace de l'action tout simplement la ville Fès لأن فاس فين voilà فين كانت هاد l'action donc la ville de oui d'accord la ville de Fès où n'oublie pas أنه la majuscule كاع لي نو خاصهم يتكونوا بلا majuscule. Alors le durée de l'action ça veut dire le durée يعني le temps voilà المدة ديال l'action l'action يعني خدات لينا presque une année d'accord vraiment يعني تقريبا une année لأن في les trois je pense في les trois chapitres الأولين كان عندنا l'hiver في les quatre chapitres التانيين كان عندنا le printemps alors في les chapitres الآخرين كان عندنا l'été donc كان عندنا l'hiver donc fin هي le durée de l'action donc on peut dire presque une année. entre parenthèses يعني نفصلوا انه كان عندنا 3 saisons ça veut dire 3 ديال الفصول او الحقول فصول بلوتو ماشي حقل donc l'hiver le printemps et l'été. Le personnage ou bien les personnages principaux غادي ناخذوا la famille du narrateur d'accord Sidi Mohamed لاله زبيدة اللي هي la mère et المعلم عبد السلام اللي هو le père واللي هو voilà exerce la matière de tisseur la métier de tisseur. جابتها الوقت غادي نقولها ونعاود نقولها كو نوبلي با كيفاش كيتكتبوا لي نو ديال لي بيرسوناج داكوغ لانه ضروري تعرف داكوغ انت غدير سيدي محمد ولا لاله زبيده يعني لو نو اللي كاتبوه غلط دونك ما سابا يعني غادي تنقصوا عليه النقاط وسورتو داك لا بواط ا ميرفي ولا اونتي ولا ديرنيير جور يعني لو تيتر يعني اللي لو فو انك تعرف كيفاش تكتب تغلط فيه راه سي اون كاتاستروف دونك فيت اتونسيون. الوغ غادي نمشيو ليفينمون بيرتورباتور دونك اشنا هو ليفينمون بيرتورباتور ليفينمون اللي كتكون ليستوار فوالا غدا يعني لا فامي يعني مهم لا فامي لي فامي اللي كيكونوا في ليستوار وكسيتيرا كيكونوا غاديين يعني فوالا فيفين في اوروز يعني نون بيرتوربي. الوغ داك ليفينمون بيرتورباتور هو اللي يعني كيصعب الحياه كيطرح شي مشكل اللي خاصنا نديرو بزاف ديال الاحداث اللي كيتسموا بيريبيسي pour trouver la solution. alors شنو هو ليفينمون بيرتورباتور اللي كان في le roman l'élément perturbateur هو la ruine du père qui a perdu son capital dans le saut. donc كنعرفوا في واحد لا chapitre donc le père مدا sa femme et voilà son fils le سوق des bijoux. alors voilà ضرب مع الدلال يعني يعني اللي اكيد قرا ليستواغ راه غادي يفهمها فاش ضرب معاه فوالا طاح له داك الفلوس ديالو يعني perdu tout son capital. دونك شنو هو ليفينمون هو الاب انه فقد كاع القدره ديالو مابقاش عندهم الفلوس وغادي يعيشوا حياه ديال لي ميزيرابل لان كاع راس الاموال ديالو فقدهم في داك السوق. دونك هذا هو ليفينمون بيرتورباتور la ruine du père qui a perdu son capital dans le souk et son voyage voilà voilà كنعرفوا انه راه voilà سافر les environs يعني حقول ديال فاس pour travailler. Le maintenant donc l'élément perturbateur et voilà le dénouement. شنو هو le dénouement هو voilà بحال قريب la situation finale اشنو طرا هو le retour du père et le réouverture de la boîte. donc الاب رجع لينا d'accord alors le contenu de la boîte à merveilles tant que
d'accord. Tant que l'œuvre كاملة سميتها la boîte à merveille. ضروري ما خاصنا نعرفوا في هذيك لافيش ديال la lecture le contenu de la boîte à merveille. Le contenu de la boîte à merveille, ça veut dire شنو علاش كتحتوي la boîte à merveille. Donc اي واحد قاري غادي يعرف شنو كتحتوي des objets hétéroclites ordinaires يعني voilà hétéroclites des objets يعني ديالو هوايا ديال سيدي محمد. Alors le symbolisme est fonction de la boîte يعني في النفسية في l'esprit ديال le narrateur. Alors يعني لا بواط اشنو كدير لو ناراتور ديالنا باش كيفاش كيعتبرها لا بواط هي بالنسبه لو ناراتور هي واحد الحاجه اللي كتخليه يهرب من لو موند ريال لانه اللي قرا لا بواط غادي يعرف باللي سيدي محمد هو فوالا ما ديتيستي لو موند ريال كيقول لك فيه شي حاجات اللي ما كتراعيش له الطفوله ديالو انسي دو سويت الوغ كيمشي لداك لا بواط تا ميرفي ديالو اللي كديه لو موند ديال فوالا ديال الخيال اللي انا كنعرفوا انه عنده حب الخيال ولي برانس لي برانسيس اكسيتيرا voilà. Donc le symbolisme et la fonction de la boîte à merveille, c'est une boîte qui permet au narrateur de s'évader du monde réel grâce de sa boîte. D'accord يعني هو كيمشي كيهرب من داك لو موند ريال يعني الواقع وكيمشي لا بواط ديالو. D'accord, il se sent moins seul et moins triste. غادي نتعرفوا كذلك على لي تيم وديجا راني درت فيديو على هذا التيم وكيفاش خاصنا يعني ناخذوهم بعين الاعتبار داكوغ ونحفظوا لي بارول. دونك اللي ما شافت لا فيديو يشوفوا راه فريمون فيديو لي رائع. لي تيم كانوا بزاف ديال لي تيم في لا بواط ميرفي. لا سوليتود، l'enfance, la famille, l'école traditionnelle, ça veut dire l'école, voilà. Le bon voisinage, المهم يعني on peut dire الجيران d'accord les bons voilà. La religion donc الدين surtout حنا هضرنا هنا في la boîte le fait d'Ashura ou le مسيد ou la superstition c'est pas etc. La superstition حتى هي كاينه. la polygamie هي تعدد الزوجات ça veut dire هو le mariage à plusieurs femmes. l'imaginaire et le rêve donc l'imaginaire et le rêve هذا caractère كان كيتميز به سيدي محمد. et voilà la condition de la femme يعني الشروط ديال المرأة etc. دونك بزاف ديال التيم كانوا في لا بواط ا ميرفي واللي كان فوالا كان جو فو كونسيي انكم تشوفوا التيم بار تيم وتخدموا فيهم دي بارول راه مزيان. الوغ غنمشيو لو روجيستر دو لانغ. لو روجيستر دو لانغ ان شاء الله غندير فيديو باش ندير فيه هذا كوم فوالا ان كور. لو روجيستر دو لانغ كاين عندنا 3 ديال لي روجيستر و كاين هو كاين سوتنو كورون اي فاميليي و لا بواط ا ميرفي اللي هو وسيدي فوالا احمد السفريوي كوم لوتور فوالا l'auteur ديال سيدي ديال لا بواط ا ميرفي فوالا elle utilise le registre de langue courant d'accord اللي هي plus facile que la langue soutenue. Le temps voilà le point de vue ou focalisation d'accord. هاد لا فوكاليزاسيون ان شاء الله حتى غادي ندير فيها فيديو باذن الله لان فيها l'externe d'accord point de vue externe et interne zéro alors que هنا سيد يعني احمد السفريوي استعمل point de vue interne d'accord donc écrite comme ça interne donc كنديرو point de vue interne. n'oublie pas أننا بدينا هي الأولى donc ماجيسكول. فوالا لو طون دي فيرب في لا بواط ا ميرفي تستعملوا بزاف ديال لي طون دونك منهم لامبارفي اي لو باسي سامبل اللي هما لو طون ديال لو ريسي يعني اي باش نبغي ندير شي روايه غادي نهضر على لو باسي غادي نهضر على لو فوالا غادي ندير دونك انا غنهضر على لو باسي دونك غنستعمل لامبارفي اي لو باسي سامبل. مي هنا تستعمل لامبارفي اي لو باسي سامبل وتستعمل حتى لو بريزون ونعاود نقول هذاك لو présent révèle souvent la présence du narrateur adulte d'accord. donc le présent
يعني كيبين لينا الحضور ديال لو ناراتور ادولت، يعني داك لو ناراتور اللي كبر الراوي اللي يعني كبير، كيبين لنا الحضور ديالو علاش كيدخل هوايا، باش كيقول لنا مثلا دي كومونتير، كومونتي لينا على هذيك فوالا على لو شابيتر pour donner des informations tas de choses d'accord. et voilà اخر حاجه لو نون دو شابيتر كان عندنا فوالا 12 شابيتر. Voilà, كانت هذه هي la fiche de lecture de la boîte à merveille. j'espère أنها تعجبكم. ما تنساوش الاشتراك في القناة و bon courage.